اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم آمين. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم انصر القلوب فرق قلوبنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم انصر القلوب فرق قلوبنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين يا أحد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا وإنه لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم يا أرحم الراحمين الله ربك كاسيك الله تموت الدرما تريد الله ربك كرجنا معفورا مولا الله خصوصا الله على الله برادر عظيم ديوانك الله بديوتك الله على الغدور اختار الله دان بج الله তার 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 যদুন গুনাহ কবিরা গুনাহ সগীরা গুনাহ তুমিদের সমস্যা মাফ মোলা ও আল্লাহ হাসবির আল্লাহ তার নানানি দাদা দাদি হনো মুশকিলাত তালে তার মুশকিলাত তুমিদের আসাম হনো মোলা ও আল্লাহ তার মা বাবা আল্লাহ হনো বিয়ারামাত তালে হনো হাদাত তালে হনো মুশকিলাত তালে তারা হাদাত তালে বিয়ারামাত তুমিদের জলদি সব কামাল হনো মোলা ও আল্লাহ তারা বিয়ারামাত مولا موضوع تعال مع والله هنا مشكلة تانية الله تعالى مشكلة تانية أسمع هنا مولا وموضوع تعال أجنا وشي الله هنا مشكلة تانية تعال مجنا وشي الله جلدي أزهدين محمد صلى مولا وموضوع الله تمودا تعال أجنا وشي الله تمودا الله أسمع الله زمين قدوتي محمد صلى مولا وموضوع الله جنا رسول الله صلى الله عليه وسلم الله صاحب دعوة الله الله جزاكم الله صاحب الدعوة رجعنا وسينا أنا عن دادا دين ما وجدنا سنون الله هندي سيسين وتين نصانا دين ولا أو مداهري على الله شيطان المرد في الله تمدت فنا سه الله الله شيطان المرد تمدت فنا دين ولا أو مداه تمد الله جبائت الله نسين وتين متن وسم الله أو مداه صاحب الدعوة صاحب الدعوة الله تودي الله جبائت الله نسين وتين متن وسم الله أو مداه حري على الله صاحب الدعوة الله ما تركم كلمات ونصف غير المقيم اسمه الله وهدى صاحب دعوة الله وهدى صاحب دعوة الله وقبي بيس الله تعالى الله بيت الله بسمه سيطبري لهر بسو كوي بولي هر هدى تودي رحمة كرنغري تودي رحمة الرحيم مولا تودي رحمة الله مولا